وڃ پارلر تان ٿي بابا آ. پنهنجن جي هوندي توهان جي هوندي پراين ماڻهن کي ڇو گهرايون گهر ۾ ماني ڪري ڏيان ني. ڀلا توهان کي بک ته نه لڳي آ نه. نه نه ڀاڀي بک نه لڳي توهان ٿي اچو پارلر تان ڀلي وڃ بس. ها پئسا کپن. ادا کي ماني ڪيو پهريون هوٽل بوٽل تي ادا کي خبر اٿو پرهيز جي ماني کائيندو آ ۽ هوٽل جي ماني نه کائيندو ها آ. ته اها ئي ته ڳالهه ڪيان ٿي نه ادا ويچاري کي پرهيز ڏسيل آ پوء پرهيز ۾ ماني ٿوري کائبي آ. ها ادا ڪهڙا حال آهن خوش آهيو طبيعت ٺيڪ آ مزي ۾. شڪر الحمدلله رب العالمين. ڳوٺ ڏي سڀ خير هيو. ها سڀ خير لڳو ادا پيو. ڀلا ٺيڪ هيو. ها سڀ خوش لڳا پيا. ٻيو حال احوال ٻڌاء ڊاڪٽر ڇا پيو چئي. ڊاڪٽر تسلي ڏني آ هاڻي مڙئي خير آ پنهنجو جيئن ٽيسٽون ويسٽون ڪرائي ۽ ڪجهه ٻه ٽي ٽيسٽون لکيون اٿئي باقي جيڪي پويون ٽيسٽون ڪرايون اهي بلڪل الحمدلله صحيح آيون ۽ مان چيم هاڻي آيم ته وري چيم توکان ملندو وڃان توکان سوا منهنجي سري ڪون ٿي. سدائين آهيان ادا ڀلي آهين. ها توکان سوا. ڳالهه وعليڪم وعليڪم السلام سڀ خير ٺيڪ ٺاڪ تان ڪيئن آهيو ڀاڀي ٻيو. ها الله جو شڪر آ. ٻيو سڀ خير لڳو. ماشاءالله ماشاءالله وري آيا هو آئي مين ڀلي ڪري آيو. هاڻي هاڻي ادا آيو آ. ها. توهان کي ته خبر آ منهنجي ڀاء کان سوا سرندي ڪونهي هونئن به. ايندو آهيان ته ڀاء سان ملي ڪري پوء ئي ويندو آهيان. ها ادا ڀلي ڪري آئين چڱو ڪري آئين نه چڱو ٿيو ادا لاء ڪو چانهه بانهه. نه نه چانهه بانهه جي تڪليف نه ڪجان مڙئي خير آ چانهه کي ڇڏ مان هاڻي پي آيو آهيان. چانهه ته ڇا مان ماني به ٺاهيان ها پر پارلر واري کان ٽائيم ورتو آ. ٺيڪ آ ڀاڀي توهان پارلر ٿا وڃو توهان ڀلي پارلر وڃو پارلر واري جو ٽائيم ورتل هوندو آ توهان ڀلي ٿي اچو اسان پاڻ ۾ ڪچهري ڪيون ٿا توهان ٿي اچو. پارلر ٿوري دير سان ويو ته ڇا ٿي پيو ادا آيو آ ٿڪيل ٽٽل آ ڪو چانهه ڪو ماني ته ڪجهه ته خيال ڪيو. اعظم سمجهڻ جي ڪوشش ڪر مان ڀلي دير سان ئي وڃان ٽائيم ورتل آهي نه هينئر پارلر واري جي فون آئي آهي نه ته ادا مان توهان جي دل سان خدمت ڪيان ها يقين ڪر. بابا تون ڀاڀي تون ڀلي وڃ پارلر ڇڏي ته ڳالهه سمجهه ٿو ڪر يار ماين جو ڪم پارلر وري ناراض ٿي ويندي پارلر ادا ماني ڪري به ڪو منٽ وڃي. ماني پيا کائينداسين. هو پاڻ واري غزل آهي نه تو واري ڪزن ان کي گهرائي وٺ ته جيسين ماني ڪري ويٺي. اڙي ڇڏ بابا ان کي اڌ گهرائي اسان پاڻهي کائي وٺندا ڀاڀي تون وڃ پارلر تان ٿي بابا آ. پنهنجن جي هوندي توهان جي هوندي پراين ماڻهن کي ڇو گهرايون گهر ۾ ماني ڪري ڏيان ني. ڀلا توهان کي بک ته نه لڳي آ نه. نه نه ڀاڀي بک نه لڳي توهان ٿي اچو پارلر تان ڀلي وڃ بس. پئسا کپن. ادا کي ماني ڪيو پهريون هوٽل بوٽل تي ادا کي خبر اٿو پرهيز جي ماني کائيندو آ ۽ هوٽل جي ماني نه کائيندو ها آ. ته اها ئي ته ڳالهه ڪيان ٿي نه ادا ويچاري کي پرهيز ڏسيل آ پوء پرهيز ۾ ماني ٿوري کائبي آ پرهيز ڪبي آ واپس اچان ته پوء ٺاهي ڏينداسين نه ادا کي. اري ڀاڀي ان ڳالهه جو ٽينشن نه وٺو تان تان پليز ٿي اچو وڃي تان جي جي وڃو ادا مان پارلر تي ٽينشن فري آهيان ها بلڪل بلڪل تان وڃو پارلر مهرباني. تان ٿي ڇڏيس ڀلا ڇو ٿو چئينس اسان پاڻ ۾ ڪچهري ٿا ڪيون ٿي اچو ڀاڀي تان وڃو پئسن پئسن جي ضرورت اچي ڀلا پئسا اچي مون وٽ پئسا هزار رپيا وٺ اچ ڀاڀي ٿي اچو جلدي ٿي اچو خير آ بس مون وٽ آهن تان ٿي اچو اچو اڙي بابا ٿي اچو اسان ڪچهري ڪرڻ ڏيو حال وال ڪرڻ ڏيو بس مان سڀاڻي هلي ويندم صبح جو نه نه مڙئي خير آ تان وڃو اڙي بابا ڇڏ پنهنجي ڳالهه آ گهر جي ڳالهه ڀلا ڪير ها ٺيڪ آ ٺيڪ آ ها ها ٿي اچو تان پا ٺيڪ آ بابا ٺيڪ ها ٺيڪ ڪهڙي ادا کي هوٽل تان ماني کارايان؟ ادا کي پرهيز آ هوٽل جي ماني جهل اٿس. ڊاڪٽر جهليو اٿس مون سان گڏ هوندو آ ته ڊاڪٽر چوندو اٿس نه کاء هوٽل جي ماني. اڙي بابا کائي وٺندا تون وڃ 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 الله ها چڱو هلو هلو ادا تان هرو ڀرو ڇو پئسا ڏنا وس. اڙي يار ڀلا ڇا آهي ڀاڄي آ يار پنهنجي ڀاڄي ننڍي آ ٺيڪ آ ڪري اڳئين دفعي به ڏئي ويا هئس اهو ئي هوندو آ ته تان هروڀرو. ڪا ڳالهه ئي ڪانهي ڀلا پئسا ڪيون وڏي ملڪيت ڏني مان ڇا مڙئي ڀلا خرچ ڪندا آهيون ٻارن تي چئي به ته وڃان ٿي ٿي اچي ڀلا پهريون ڪم پارلر مان ڏسان عورتون پارلر کي وڌيڪ اهميت ڏينديون نه چوندو ڪر ڀاڀيء کي بس اڇا مان اهو پيو چوان توکي مان جي ته ڊاڪٽر چيو تون پنهنجي ٻه ٽي ٽيسٽون ڪرائي وٺ وري هاڻي ۾ ويندم ٽيسٽون ويسٽون ڪرائڻ لاء ٺيڪ آهي نه پوء بس مان توسان ملڻ آيم ان ڪري مان توکي ٻڌائڻ آيم هاڻي ويگ پئي آهي هتي ٺيڪ آهي مان سامان رکي وڃان مان چيڪ اپ ويڪ اپ ڪرائي ماني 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 ٻاهر کائيندم ٽينشن نه وٺندو ڪر ماني جو يار ڪراچي شهر آهي وڏو شهر آهي کائون پيون ٿا جتي سٺي ماني لڳندي اتي کائيندم تون ٽينشن نه وٺ. دادا ٻاهر جي کاڌا خراب هوندا آهن هوٽلن جا الائي ڇا ڇا هوندا توهان ويهو توهان آرام ڪيو ڪري ٿا وٺون بندوبست توهان ٿورو آرام ڪيو ويهو. يار هر تڪليف ٺهي ويو ٺهي ويو توهان چڱو چانهه ٺاهرائي وٺ تڪڙو چانهه مان ٿو